فرمائشی ݙوہڑے، قابل احترام مختیار خان برماݨی، عطا محمد برماݨی، یاسر خان برماݨی، رب نواز خان شہوانی۔ اے چند ݙوہڑے انہاں دے حکم مطابق سماعت فرمائیں۔ ہک عاشقی مشورہ آیو ݙیندا ہاں، ذرا آپ کوں آپ معیار ݙیوو۔ جتھ ٹکر پون منہ موڑ ݙیوو، ہک ہفتہ یار وسار ݙیوو۔ جیڑھی ڳالھ کرن ہر ڳالھ اتے، کر جلدی سئیں انکار ݙیوو۔ جے سیفل گھروں نہ آن سݙن، میکوں چوک تے گولی مار ݙیوو۔ جیویں پیا۔ کل ٹکرے پاڳل ہک چوک دے وچ۔ کل ٹکرے پاڳل ہک چوک دے وچ۔ وسے پیا۔ ہاسی فوٹو ہتھ ودا روندا ہا، ودا پھردا کہیں دی ڳول اچ ہا، ودا مونجھ ہنجوں نال دھوندا ہا۔ ہاسی سر تے بارش آیو پتھریں دی، ودا ہار غماں دے پوندا ہا۔ میݙے بعد مرݨ دے یاد رکھیں، ہک بے دم سنگتی ہوندا ہا۔ ضد ودا۔ اساں سلفی سوچ رکھیندے ہیں، متاں سمجھیں سئیں بے سوچ ہیسے۔ ہا پیار جو سہی کیتی ڳݨ مݨ نہیں، ٻیٹھے اپݨے آپ تلوت ہیسے۔ جتھ لوڑ پئی اے تیکوں پاݨی دی، ݙتا خون جگر دا نوچ ہیسے۔ جے اڄاں نہ اعتبار کریں، پچھیں اساں یار بلوچ۔